لاچے، لاچا نہیں بݨݨا آندا، ایکوں لاچا بݨیندے پئے نا۔ اے صبح دا 1 گھنٹہ تھی ڳئے انہاں دا سین بݨدا پئے، چھوٹا جیہا ہک سین ہی نہیں بݨیا حالی تک۔ چلو سیریس تھیوو۔ ہاں بھائی، ادھر ہے انٹرویو، میں کیپٹن بن کے جاؤں گا۔ اے ہوندے تاں ساݙی شوٹنگ تساں نال نال ݙیہدے رہو۔ چلو۔ چلو۔ اور میں کرنل بن کے جاؤں گا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں عبدالرحمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولیج لائف۔ جناب، اڄ ویڈیو سٹارٹ کرݨ پہلے سارے چینل سبسکرائب کرݨ لا شروع کرنا۔ اڄ مزیدار ویڈیو۔ اڄ آئے ودے چناب سٹی، ماشاءاللہ وی آئی پی ݙیکھو، لوکیشن ݙیکھو۔ اڄ اساں ہک سانگ شوٹ کیتے سے سارے مل کے، سامݨے ݙیکھو، باقی ٹیم والے ویندے پئن، باجی نازیہ سسٹر وی ویندے پئن۔ تے ہݨ سانگ دی شوٹ کر ݙتی تے ہک بچ ڳئی ایموشنل سٹوری، او اساں سٹوری ہے ایموشنل ہے، پتہ نہیں فنی ہے، فنی ایموشنل ہے۔ اے فنی سٹوری جو۔ اچھا، اے فنی سٹوری ہے، شوٹ کرݨے پئے، او شوٹ کر کے ول بعد وچ تہاکوں ملدے ہیں، او ساری شوٹنگ کیویں کیویں، او تساں نال نال اساں ݙیکھسو۔ اچھا، ساتھی کی، اچھا، اے لاچا نہیں بݨݨا آندا، ایکوں لاچا بݨیندے پئے نا، کیویں بݨیندے؟ اوئے سکھ ڳئن ماما، ہیلو، لاچا پاوݨا سکھ ڳئن۔ ولا پاوݨا پوسی تیکوں۔ اچھا، اے لاچا پینا پئے کیونکہ سین ایندا لاچے والا ہے، تے ایندا کیپٹن والا ہے، ایویں۔ پتہ نہیں جو ایندا کیپٹن والا ہے۔ باقی اے صبح دا 1 گھنٹہ تھی ڳئے انہاں دا سین بݨدا پئے، چھوٹا جیہا ہک سین ہی نہیں بݨیا حالی تک۔ چلو سیریس تھیوو۔ ہاں بھائی، ادھر ہے انٹرویو، میں کیپٹن بن کے جاؤں گا۔ اے ہوندے تاں ساݙی شوٹنگ تساں نال نال ݙیہدے رہو۔ چلو۔ چلو۔ اور میں کرنل بن کے جاؤں گا۔ اچھا، میں کیمرہ ورک، سامݨے ݙیکھو ݙوجھا موبائل ہے، کیمرہ ورک کریندا پیاں، سامݨے انہاں دا میں ویڈیو بݨیندا پیاں میں۔ اے ہݨ نا کھیل کھیل کے اتنا ٻڈھے کھڑن، انہاں کنے شوٹنگ نہیں تھیندی پئی۔ چار دس جیڑھا ہسیا چاپی ٻول دے گا۔ بس سارے مکس کر دے۔ Camera roll. Action. توں ہسݨ کیوں ݙیا؟ گھنٹہ میں باہر پچھے آنا یار، آؤ تسی پچھے۔ میں شرط نمبر 2، صبح کے وقت آپ لوگوں نے نہیں اٹھانا ہمیں۔ توں دوسرا کہہ رہا۔ دوجا۔ اے دوجا ہی کہݨ ݙیا وا۔ نہیں، گوشت والا۔ چلو، چلو۔ گوشت والا کہہ رہا۔ سدھی کہہ رہے ماما، بلال نہیں کھاتے، دیسی مرغی کھاتے ہیں۔ نہیں، جب بھی ہمیں کھانا دو تو کھانے میں گوشت ہو، بکرے کا اور کٹے کا۔ ہم نے سبزی نہیں کھانی، بس۔ سبزی دال ہم نہیں کھاتے۔ ہم کو بھکھی روٹی کھا کھا کے ہم کٹا گوشت کے عادی ہو چکے ہیں۔ Camera roll. شرط ماما تے ہک او وی سی، ہک کھا ڳیا وچوں، جدوں وی سانوں تنخواہ دینی ہے، ویلے دینی ہے۔ اینڈ والی او ہی آ۔ او اے گل ہوئے۔ تے او جیڑھی او سی دھوتی والی۔ دھوتی والی تے دھوتی والی تے آپ ایڈ کیتی آ۔ او تے اپݨے کولوں دھوتی والی ایڈ کر۔ تو نہیں، او ساݙے او مطلب کہ اٹھاݨ والی رہݨ دو، کھاݨے والی تے دھوتی والی تے او ویلاں والی۔ ہک ویلاں والی۔ جب بھی ہمیں تنخواہ دینی ہے تو ویلوں میں دینی ہے۔ ویلاں والی اینڈ تے۔ او یار، اپݨی مرضی ہے، جتھے مرضی ایڈجسٹ کر لو۔ گھٹ ودھ کر کے پچھے کر دے گا۔ او کوئی نہیں، بے شک چل، میں کرے گا، کوئی مسئلہ نہیں ہے یار۔ ویلاں والی میں کہندا۔ میں کیوں کرنا ہے؟ ساݙے پاکستان دے وچ ہک وزیر اعظم دی کمی آ، او اینوں رکھ لو۔ اینوں اڳلے نوں۔ تیرے رکھݨ واسطے کوئی داغا ریٹ چاہیدا۔ آئیں گے یا دھوتی پا کے آئیں گے؟ Camera roll. Action. اور شرط نمبر 4 اور سب سے اہم شرط، ہم جب بھی آئیں گے، ہم جب بھی آئیں گے۔ تلک یہ نا بات۔ آ جاؤ سارے ادھر۔ سر، میرا نہیں آ رہا۔ آ رہا۔ نہیں آ رہا۔ شرط نمبر 4 اور سب سے اہم شرط، ہم جب بھی آئیں گے، یہ دھوتی پا کے آئیں گے، پد کٹنی نہیں پائی جاتی ہم سے۔ لو جی، بڑی مشکل نال اساں شوٹنگ کر گھدی سے۔ تقریباً 2 گھنٹے بعد۔ ہݨ اینڈ کیتی کھڑے ہیں، سارے سامان پیکنگ کریندے پئے ہیں، اتھاں نکلدے پئے ہیں۔ اور سݨا جانی، کیویں تھئی شوٹنگ؟ زبردست، مزہ آ ڳیا جانی، شوٹ کر کے اڄ۔ اڄ مزہ آئے؟ مزہ آ ڳیا۔ میکوں تاں نہیں لڳدا۔ ہاں۔ اے کیویں آندے؟ چیک کرݨے۔ او سچے، میݙے ایئر ڈراپ کر یار، ویڈیوز۔ اچھا، اچھا، او کرنا میں۔ ہاں، اڄ میں دکان تے کہنا سدھا گھر ونڄݨے، ول تے شرٹ کتھے ہے؟ چلو۔ شوٹنگ دی تھی ڳئی ساݙی اینڈ، ایموشنل سٹوری we اساں شوٹ کر گھدی ہے، باقی فنی ویڈیو وی اساں شوٹ کر گھدی ہے۔ ہݨ اتھوں ویندے پئے، آؤٹ تھیندے پئے چناب سٹی چوں۔ تے ہݨ فائنلی اینڈ ساݙی لوکیشن ݙیکھ گھنو کیویں ہے پئی۔ رحمان بھائی، اینڈ کریندے پئے ولاگ دا۔ اچھا۔ جا، باقی لوکیشن کیویں لڳی تھوڑی تہاکوں؟ چناب سٹی زبردست، مطلب کہ ٹاؤن ہے۔ ہاں۔ ایندے وچ مطلب کہ لوگ کافی سارے اپݨے مکان وغیرہ گھندے پئن، کافی ساری رہائش وغیرہ وی تھی ڳئی ہے۔ اتھاں صرف اور صرف فیملی کوں الاؤ ہے، باقی کہیں کوں الاؤ کائنی۔ اتھاں سارے ندیم بھائی دے کوئی دوست ہن، انہاں دی وجہ توں اساں آئے کھڑے نا، تے اتھاں ساݙے دے چھڑے چھانڈ کہیں کوں کوئی نہیں آیا۔ بالکل ہی، اساں اڳے کنوں آئے ہیں، سب کائنی انٹری نہیں پرمیشن ݙتی انہاں۔ کائنی انٹری۔ ماشاءاللہ، اے ساݙے علاقے دے وچ بڑا اچھا ہے، پارکنگ بݨائی ہے۔ اجے تے جنہاں چکر گھر نہیں بݨدے، انہاں چکر تے ساکوں آوݨ ݙیسن۔ ہاں۔ جیں ویلے گھر بݨ ڳئے، ول تے منع کر ول مشکل ہے۔ کہ ساݙے چوک دے وچ ہک پارک ہووݨا چاہیدا ہے۔ لیکن اے بݨے تے ماشاءاللہ سارے پارکاں نالوں سوہݨا بݨا ہے۔ ایندے وچ ترے پارک ہن، بہت بڑی کالونی ہے ماشاءاللہ۔ جیڑھیاں ساݙیاں ویڈیو ݙیکھسو تساں، کالونی دے ارد گرد ہی ݙیکھسو۔ ارد گرد ݙیکھسو اور اچھے اچھے ݙیکھسو، وی آئی پی ݙیکھسو تساں ساݙیاں ویڈیو۔ تاں ہݨ اساں اتھوں نکلدے پئے ہیں، گھر دو وینے۔ باقی ولاگ دے نال اساں جمعہ the time ہے۔ جمعہ پڑھ کے، جمعہ پڑھ کے ملدے ہیں تہاکوں۔ اچھا، میں آکھیا جمعہ پڑھ کے میں آ ڳیا ہوں دکان دے وچ۔ دکان دے توں کوئی سودے گھنݨا، سودے گھن کے ولا میں وینا گھر تے واپس۔ جمعہ پڑھ کے تے ہݨ ولا گھر پہنچ ڳئے، گھر پہنچ کے ویڈیو دا وی اینڈ کرنا۔ امید کرنا ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی، جے چنڳی لڳی ہے ساݙا چینل سبسکرائب کرو، لائک شیئر، میں نویں جناب، تب تک کے لیے اللہ حافظ۔